رٹھوا ہریام برج نی ٹاپ اپر تساں تکن لگے ہوئے ہو۔ لائننگ تو بعد جناب کیٹ آئیز ہن جڑے، او وی لان لگے نے، اور اس نے نال ڈرائی وچ جڑا نا بہت زیادہ آسانی ہونی ہے۔ اور تکن لگے ہو کہ اس نی سیٹنگ جڑی ہے نا کس جگہ پر کری رہے نے، تاکہ ڈرائیو کرنے جڑا نا اسپیشلی نائٹ وچ بندے کی پتہ ہوئے کہ اس نے نال بالکل بیریئر ہے۔ خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے ہو جناب، جس طرح کہ تساں کی پتہ کہ اسلام گڑھ سائیڈ اپروں سولر پینل اور لائٹنگ نی جڑی فٹنگ ہے نا، او وی جناب کنٹینیو ہے۔ اور تکن لگے ہو کہ کس طرح جناب تن بندے جڑے نا او بکٹ وچ بیٹھے نے اور جناب اے ساری فٹنگ جڑی ہے نا او کرن لگے ہیں۔ اسلام گڑھ سائیڈ پر اج مارننگ اچ سولر پینل اور لائٹاں لانے نا کم سٹارٹ ہویا سی۔ پہلا پول اور سیکنڈ پول سی نا جڑا، اس نی اپڈیٹ تساں نال شیئر کیتی سی لاسٹ ولاگ وچ۔ اور اس تو بعد جناب اگے اگر جلو تے تیسرا نمبر بھی ہوئی گیا، چوتھا بھی ہوئی گیا، اور اس ویلے پنجواں جڑا پول ہے نا، اس نے اوپر سولر پینل اور لائٹ لگی رہی ہے۔ بادل بنتے ہوئے نے اس ویلے، تکی سکنے ہو سورج جڑا ہے وہ بادلاں وچ ہے۔ ہزاراں نے حساب پر دیہاڑی بائیک نے جڑے او اتھوں گزری کے جانے جڑے۔ اس سائیڈ پر اے تکن لگے ہو، اے بھی پلا نا رستہ ہوا ہے۔ اور جس طرح پانی اچھنا نا تے اس نے بیس وچ ہی پانی اچھنا ہوا ہے۔ سائیڈ آفس FWO۔ یہ سارا کم جڑا نا، یہ ٹیمپریری ہون لگیا وے، کوئی روڈ ورک نہیں ہے سٹارٹ ہویا، بلکہ اے صرف اس نا مقصد یہ سی کہ تمہیں پتہ نا کہ پراپر اس نا کم ہے نا، وہ افتتاح تو بعد شروع ہوسی اور پھر اس نی باقاعدہ اس نی کٹنگ ہوسی اور سارا کچھ بالکل ختم کری گیا نا، تے دوبارہ تو اس نی بیس وچوں جڑا دیواراں بنسن۔ اس جگہ تک اے روڈ جڑی ہے نا فائنل ہوسی، کمپلیٹ روڈ بنسی اور بہت جلد جناب اس روڈا نا کم جڑا نا او سٹارٹ ہوئی جاسی۔ اس نیاں سائیڈاں پر فٹ پاتھاں بنسن، جتھے جتھے نالیاں نی ضرورت ہے اتھے نالیاں بھی بنسن۔ اور اس سائیڈ پر اسلام گڑھ بازار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کر رہا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس ویلے موجود ہاں اسلام گڑھ سائیڈ پر، بالکل جناب اگین، اور ایوننگ نی اپڈیٹ جڑی ہے اس نال شیئر کرساں۔ بیک گراؤنڈ تساں کی بڑا خوبصورت جا ویو نظر آئی رہیا ہوسی جناب۔ کرین جڑی ہے وہ ایکٹیو ہے اور تساں کی دسیا سی کہ سولر پینل اور اس تو بعد جناب لائٹاں جڑیاں نا وہ لگن لگیاں نے۔ اسلام گڑھ سائیڈ پر سٹارٹ کیتا سی اج صبح۔ جے لاسٹ ولاگ جڑی میں تساں اپڈیٹ دتی سی نا، اس ویلے جڑا سیکنڈ سولر پینل اور لائٹ لگی رہی سی، اور اس ویلے جناب تساں دسنے آں کہ کس نمبر پر اس ویلے پہنچی گئے۔ اور اس تو بعد جناب ادھروں اساں لے کے جاساں تساں کی اج روڈ آلی سائیڈ پر، کیونکہ کل میسج آئے سن کہ اسلام گڑھ سائیڈ پر جڑا کوئی اپڈیٹ ہوئی رہی ہے، اس نے بارے چ اساں کی آگاہ کرو۔ تے ادھروں جناب ہن سٹارٹ کری کے ولاگ تے اینڈ کرساں جناب، اساں پلائی موڑ تک جاساں اور رستے نی کیا کوئی کنڈیشن ہے اور کیاں اے سارا کم ہوئی رہیا ہوا ہے، اے ساری ڈیٹیل تساں نال شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کری لو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، اس جگہ پروں اسلام گڑھ نا جا برج ہے نا، او سٹارٹ ہوئی رہیا ہوا ہے اور سامنے تساں کی نظر آئی رہیا ہوا ہے پہلا پول اور سیکنڈ پول سی نا جڑا، اس نی اپڈیٹ تساں نال شیئر کیتی سی لاسٹ ولاگ وچ۔ اور اس تو بعد جناب اگے اگر جلو تے تیسرا نمبر بھی ہوئی گیا، چوتھا بھی ہوئی گیا، اور اس ویلے پنجواں جڑا پول ہے نا، اس نے اوپر سولر پینل اور لائٹ لگی رہی ہے۔ اس ویلے جناب اس نے پر بندے ویسے ہن ہی پہنچے ن، تے ہن جناب ادھروں ڈرون فلائی بھی کرساں اور ڈرون نے شاٹ بھی تساں کی دساں کلوز توں، اور اس تو بعد جناب ٹاپ نی کیا صورتحال ہے، وہ بھی تساں نال شیئر کرساں۔ اس تو علاوہ جناب ٹاپ اپر اج، جس طرح تساں پتہ نا لائننگ لائی رہے سن یلو اور وائٹ، اس تو بعد جناب جڑے ریفلیکٹر ہیں نا سائیڈاں پر لانے ن، او لانے نا کم ہی کنٹینیو ہے، تے او بھی تساں نال شیئر کرنے آں اگے جلی کے، اور ٹاپ نا ویو بھی تساں کی دساں۔ بادل بنتے ہوئے نے۔ اس ویلے تکی سکنے ہو سورج جڑا وے او بادلاں وچ ہے۔ اور باقی جناب اوور آل تساں ساری صورتحال تکی ہے۔ اچھا، ہن ڈرون فلائی کرنے آں، تساں کی ڈرون شاٹ دسنے آں اتھوں، اور پھر جناب تساں کی لئی کے جاساں اس رستے پر، اساں جاساں جناب کنکریٹ پلانٹ ہے نا جڑا اتھوں گزری کے ٹاپ اپر، اور اے جڑی روڈ ہے نا، اس روڈ پر اگے جاساں جناب پلائی موڑ تک۔ تے باقی جناب ڈیٹیل جڑی ہے نا اگے جلی کے تساں نال مزید شیئر کرنے آں۔ سب تو پہلے تکو جناب ڈرون شاٹ۔ فائنلی تساں ویو تکن لگے ہن رٹھوا ہریام برج نا ڈرون ویو، اور ٹاپ اپر جناب تساں کی دسنے آں کہ اس ویلے کیا جا ویو ہے اور کس طرح اس نے اوپر سولر پینل اور نال لائٹاں جڑیاں نا او لان لگے نے۔ اور اے اجے بالکل کمپلیٹ نہیں ہویا، جسٹ اجے تے اس نا جڑا سٹرکچر ہے نا او اس نے اوپر دو چیزاں جڑیاں نا او لاسن، اس تو بعد پھر اس نی جڑی فائنل سیٹنگ ہے نا او اس تو بعد ہوسی۔ اور اس نے وچ پھر جڑا نا بیٹری وغیرہ اس نے وچ لگنی ہے، کیونکہ ہر سولر پینل جڑا نا او اس نی جڑی ہے نا او علیحدہ بیٹری ہوسی، اور اس نے اندر سارا پورا ایک سسٹم جڑا ہے نا او لگسی، اور اس لے پھر اس تو بعد پھر جڑا نا انہاں لائٹاں کی آن کرسن۔ بڑا خوبصورت جا ویو تکن لگے پے ہو، اور تساں کی سٹارٹنگ وچ وی دسیا ہوا ہے کہ کیٹ آئیز ہن، او وی لگن لگے ہوئے ہن، اور اس ویلے وی سامنے تساں کی بیس وچ بندے نظر آئی رہے ہن، او جناب کیٹ آئیز جڑے ہن او لائی رہے ہن۔ اور اس طرح تساں کی مقصد جڑا ہے نا، او وی اے ہونا کہ جڑا نائٹ وچ جسلے ڈرائیو ہونی ہے نا، او تو آسانی ہوئی جانی ہے، اور بندے پتہ ہونا کہ اس نے نال بیریئر ہے، اور اس لائن وچ اساں انٹر نہیں ہونا یا اس تو اوپر اساں گڈی نہیں کرنی، اور راتی جڑا نا ڈرائیو وچ بہت زیادہ آسانی ہوئی جانی ہے۔ ویسے جڑی اج کل کیٹ آئیز ہن، انہاں کی جمپ نے طور پر وی یوز کرنے ہن، لیکن ہے کہ اے جڑیاں نا، اے بالکل سائیڈ وچ اور فٹ کرن لگے ہوئے ہن، جس طرح کہ تساں تکیا ہوئے نا، جڑی لائن ہے، اس نے وی نال آلا جڑا گیپ ہے نا، اس جگہ وچ اے لان لگے ہن۔ اور اس نا مقصد ایہی ہے کہ نائٹ وچ جسلے بندہ چلسی نا، تے اس لے تاکہ اس کی ٹریول کرنے آسانی ہوئے۔ سپیڈ بریکر نے کافی زیادہ جو ہے نا، او سوالات آئی رہے سن سپیڈ بریکر نے، لیکن سپیڈ بریکر جو ہے نا، او اس نے اوپر نہیں بنن لگے۔ فی الحال تک تے ایہی پلان ہے کہ اس نے اوپر سپیڈ بریکر نہیں لگن لگے، اور نارمل جڑی ہے نا، ٹریفک جڑی ہے، او اس نے اوپر چلسی۔ اور جس طرح تساں تکن لگے ہو کہ دوواں سائیڈاں پر یلو لائناں وی لائیاں نے، اور اس نے نال ہی جڑا نا، کیٹ آئیز جڑی ہے نا، او لان لگے ہوئے نے۔ اسے طرح مڈل وچ جڑا ہے، او وائٹ لائن لائی ہے گیپ نال، اور اس طرح جناب اس نی جڑی فائنل لک ہے نا، او لے کے آئی رہے ہن آہستہ آہستہ۔ اور اسے طرح جس طرح لائٹاں آن ہوئی جاسن نا، تے پھر جناب اے سارا جڑا اس نا ویو ہے نا، او مکمل ہوئی جاسی۔ اج جائی رہیا ساں میں اسلام گڑھ سائیڈ پر، بہت زیادہ ریکویسٹ آئی رہی سی اسلام گڑھ سائیڈ پر، جناب تساں دسو اساں کی کہ روڈ نی جڑی اپڈیٹ ہے نا، او دسو۔ تے جناب، ہن اس تو اگے جڑا نا انشاءاللہ جانا میں تساں کی لئی کے اسلام گڑھ بازارہ تک جاساں انشاءاللہ، پلائی موڑ تک یا بازار وی انشاءاللہ تساں کی کوشش کرساں دساں، اگر اندھیرا نہ پئی گیا تے۔ سٹارٹنگ اسی موسم دسیا نا کہ بالکل اس لے پتہ چلنا کہ کافی ٹائم ہوئی گیا، لیکن اجے تقریباً 6، 6:15 بجے نا ٹائم ہے۔ پینل تساں تکن لگے ہو کہ اس کی جوڑی چھوڑیا نے، جڑا بالکل سٹریٹ ہے نا، اس نے اوپر پینل لانے نے، اور اس نا جڑا رخ بینڈ ہویا نا، اس نے اوپر جڑا نا لائٹ فٹ کرن لگے ہوئے نے۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا اور ایوننگ نی اپڈیٹ ہے، اور اس جگہ پر میں ولاگ سٹارٹ کری رہیا۔ اور اج دوسرا چکر جڑا نا ماڑا لگا ہوا ہے ویسے اسلام گڑھ سائیڈ پر، فرسٹ ولاگ ہے جڑا، اس لے وی میں ادھر آیا ساں، اور ہن جناب اگین اسلام گڑھ سائیڈ پر۔ جس لے منگلا ڈیم نا پانی جس لے اپ ہونا نا، تو اس لے سامنے جڑی دربار اور مسجد نے ڈبی جانیاں۔ اور اس ویلے تکو جناب کتنا پیارا ویو ہے اس جگہ نا۔ کیسے لگے تساں کی ڈرون شاٹ؟ کوشش کری رہیا واں، کیونکہ اجے تے میں، تساں پتہ ہی ہے کہ لرننگ پیریڈ وچ ہاں، لیکن کوشش کری رہیا کہ آہستہ آہستہ جڑا نا اسی امپروو کراں۔ ہن دوسری سائیڈ آئی گئے آں۔ پہلے پلا نی دوسری سائیڈ پر ساں اور ہن دوسری سائیڈ پر آں۔ اور ادھروں تکو جناب ویو۔ اج مارننگ ٹائم سٹارٹ کیتا سی اور شام تک تقریباً اے ہن اس ویلے پنجویں لان لگے پے ن۔ ہوئی سکنا کہ مزید اک یا دو ہی لگسن، کیونکہ اس نے ٹائم جیہڑا نا، او بہت زیادہ لگنا وے۔ اور اک جگہ اپروں کرین جیہڑی ہے نا، او پٹنی پینی ہے، اس دیاں بیساں جیہڑیاں نا، او اتھوں کھولنیاں پینیاں۔ سارا تساں کی پتہ نا، اس نے سارا وزن ٹائراں پر نہیں ہونا، بلکہ بیساں پر ہونا وے۔ فیر نئی جگہ پر جاؤ، اتھوں فیر مڑی کے سامان چاؤ، فیر ٹاپ اپر لے کے جاؤ، اس کی بیلنس کرو، فیر اس نی فٹنگ کرنا۔ تے اس وجہ تو جیہڑا نا اس نے کافی ٹائم لگی رہیا وے۔ اور پہلے جیہڑا سی نا سٹیپ، اس نے وچ سارے جیہڑے سن انہاں کی جسٹ انہاں نے بلٹ ٹائٹ کیتے سن، اور ہن جیہڑا وے انہاں نے اوپر آلا پروسیس جیہڑا وے تساں تکن لگے وے ہو، سولر پینل جیہڑا کس طرح لگن لگے وے اور لائٹاں وی بالکل کلوز ویو تساں تکی رہے ہو اس لے۔ کیسے لگے جناب ڈرون شاٹ؟ اور اچھو ہن اپنے سفر کی کنٹینیو کرنے آں، تے جلنے آں پل آلی جیہڑی روڈ ہے نا اسلام گڑھ سائیڈ پر، اس نے اوپر۔ روڈاں نی حالت تکنے پے ہو، ہزاراں نے حساب پر دیہاڑی بائیک نے جیہڑے او اتھوں گزری کے جانے، جیہڑے اتھوں بوٹ وچ بہنے اور فیر میرپور جانے اور میرپوروں جیہڑا نا اس سائیڈ پر بندے اچھنے اور صبح تقریباً 5:30، 6 بجے جیہڑا نا بوٹ سروس شروع ہونی ہے اور راتی تقریباً 10 بجے تک ادھروں ٹریفک جیہڑی ہے نا، او چلنی رہنی ہے، یعنی کہ موٹر بائیک آلے جانے نے ادھروں۔ اور روڈاں نی کنڈیشن تکو۔ مجبوری ہے، ظاہری گل ہے۔ اس سائیڈ پر اے تکن لگے ہو، اے وی پلا نا رستہ ہے۔ اور جسلے پانی اچھنا نا، تے اس نی بیس وچ ہی پانی اچھنا ہے۔ اتھوں پانی کراس کری کے نا اس سائیڈ پر اچھنا ہے۔ اے ہن پہنچی آئے آں اساں کنکریٹ پلانٹ پر، سائیڈ آفس FWO۔ جی جناب، اے ہے مین روڈ جیہڑی پلائی موڑ تو آئی رہی ہے اسلام گڑھ سائیڈ پر، جیہڑا برج سٹارٹ ہوئی رہیا نا اس نے اوپر۔ اور اے پہلی جیہڑی ہے نا، جسلے کم سٹارٹ ہویا سی، اس لے تختی لائی سی نے۔ اور اے آلا جس پلی اپر میں ہن آں نا، اے میں تساں کی بیس وچوں ویو تکایا سی کہ اس نے بیس وچ اندر پانی جانا وے۔ جس طرح میرپور سائیڈ پر دو پل اچھنے نا چھوٹیاں، مطلب پلیاں ہی آکھی سکنے اسی، اسی پل نہ آکھی سکنے، لیکن دو دو ترے ترے پلر اس نے بیس وچ ہونے۔ اور اسے طرح اس سائیڈ پر وی جیہڑا نا دو پل بنتے ہوئے۔ اے سائیڈاں ساریاں جیہڑیاں نا اس دیاں بیٹھیاں سن، ادھروں مٹی شٹی آنی کے نا تے ساری بھرائی کیتی ہے نے۔ اس دیاں سائیڈاں پر جیہڑا نا او گیڑا شیڑا پایا نے۔ باقی اے تکن لگے ہو، اے سارا کم جیہڑا نا اے ٹیمپریری ہون لگیا وے، اے کوئی روڈ ورک نہیں ہے سٹارٹ ہویا، بلکہ اے صرف اس نا مقصد اے سی کہ تساں پتہ نا کہ اوپننگ نی جیہڑی ہے نا او ڈیٹ کول ہی اچھنی جانی ہے۔ اس وجہ تو دوئے سائیڈاں جیہڑیاں نا اس دی صفائی اور باقی جیہڑیاں نا اس دی ہلکی پھلکی جیہڑی مینٹیننس ہے نا، او کرن لگے ہوئے نے۔ باقی جیہڑا پراپر اس نا کم ہے نا، او افتتاح تو بعد شروع ہوسی اور فیر اس نی باقاعدہ اس نی کٹنگ ہوسی اور سارا کچھ بالکل ختم کری کے نا، تے دوبارہ تو اس نی بیس وچوں جیہڑا دیواراں بنسن، اس دی تھلے پشتے بنسن اور اس نے اوپر فیر جیہڑا نا دوبارہ بھرائی ہوسی۔ اسپیشلی اے جگہ جیہڑی ہے نا، اے ساری جگہ جیہڑی ہے، اسی اسے طرح سیٹنگ کرسن۔ اے تکنے پے ہو۔ اتھوں جیہڑا نارمل پل سی نا، او بہت زیادہ اچا سی جیہڑا پہلے۔ اجے وی تکن لگے او کتنا ڈاؤن ہویا ہوا ہے۔ میرپور سائیڈ اپروں جس لے پل شروع ہونا سی نا، او جگہ وی اسے طرح بیٹھی سی، لیکن پل اچا سی۔ اس سائیڈ اپروں تکن لگے ہو، لیکن کافی زیادہ ہن ادھروں بہتری آئی ہے۔ اور اے جسٹ ٹیمپریری ہے، اور راتی بارش وی ہوئی ہے نا، اس نی وجہ تو اس دوبارہ تو جیہڑا نا کافی جگہ پر فیر مٹی بہن پئی گئی ہے، لیکن اے صرف اور صرف اوپننگ واسطے جیہڑی ہے نا اس نی سیٹنگ کیتی ہے نا چھوٹی موٹی۔ باقی جیہڑا نا اس نا پراپر جیہڑا ورک ہے نا، او جس لے سٹارٹ ہوسی تے فیر تساں تکسو کہ اس نا کس لیول پر کم ہونا ہے۔ میرپور سائیڈ پر تساں تکیا نا کہ جیہڑی انٹرنس بنائی ہے، صرف جسٹ 100 میٹر نی انٹرنس سی، اور اس کی جیہڑا تساں تکیا ہوا کہ اس نی اپروں جیہڑی لک پئی ہوئی سی نا، او ساری پہلے پٹی ہے نے، او ساری پٹی کے باہر سٹی ہے۔ مڑی کے اس نے اپر جیڑا فریش گیڑا پایا نے، اور فریش گیڑا پائی کے مڑی کے فیر اس نے اپر جناب ساری سیٹنگ کری کے فیر اس نے اپر دو لیئراں پائیاں اور تیسری لیئر جا کے فائنل کیتی ہے۔ سیم ایہہ صورتحال اس سائیڈ اپر وی ہوسی ہے۔ ہن اے تکن لگے ہو کافی زیادہ اس سائیڈ اپر جیڑی روڈ ہے نا، او کافی زیادہ ڈونگھی ہے۔ ویو بڑا خوبصورت ہے اس سائیڈ نا، اور تساں کی پتہ ہے کہ سائیڈاں پر ککر زیادہ جیڑے نا، دوواں سائیڈاں پر ککراں نے درخت ہن۔ زیادہ جیڑی خرابی سی نا ادھر، او سی جیڑے دو چھوٹیاں پلیاں بنتیاں نا، انہاں نیاں سائیڈاں پر، اور انہاں نی جیڑیاں بیساں نا، انہاں نے وچوں جیڑا نا کافی حالات خراب ہے، لیکن ہے کہ او جس لے پراپر ورک سٹارٹ ہوسی نا، تے اس لے فیر مڑی کے اس کی بالکل فائنل کرسن، سیٹ کری چھوڑسن۔ اس روڈا پر ہن جائی رہے ہاں میں پلائی موڑ۔ میں کہیا پلائی موڑ تک تساں کی ساری ڈیٹیل جیڑی ہے نا او دئی چھوڑاں۔ ویسے کافی دن جیڑا نا مصروفیت رہی ہے، ادھر ہی اپڈیٹ نی وجہ تو اس سائیڈ پر نہیں اچھن ہویا۔ تو میں کہیا اج آئے میں تساں کی سارا ادھر کرائی چھوڑیے نا۔ اے اج ہمارا دوسرا چکر ہے اسلام گڑھ سائیڈ نا، پہلے دیہاڑی آیا ساں۔ اور اے لا او نشان ہے جناب، اے تکنے پے ہو۔ اے نشان ہے اور اس نے اس جگہ پر سامنے کمپلیٹ تساں تکیا ہوسی او ولاگ، اگر نہیں تکیا تساں لازمی جائی کے تکنا، جیڑا اسلام گڑھ بائی پاس بنی رہیا ہوا ہے، او اس جگہ پر بنی رہیا ہوا ہے۔ اور اتھوں بارو بار جیڑا محلہ لوہارا، اس تو بعد اگے فیر دربار اچھنی ہے اوچی لس، جتھے اوچی لس چوں گزری کے فیر اگے طارق آباد، فیر اگے نکا چن شاہ اور جموئی اور ادھروں جائی کے نا اسلام گڑھ نا جیڑا تھانہ نا، اس نے کول کال تو جیڑا نا باہر نکلسی۔ لیکن فی الحال اجے اس کی منظوری آنے ہوئی گئی ہے۔ ہن سروے جیڑا نا اس نا فائنل ہوسی تے فیر اس نے پر ورک جاری ہوسی۔ اور اے بہت بڑی سہولت ہوئی جاسی۔ اور اسپیشلی جس طرح کہ تساں پتہ نے کوٹلی، ڈڈیال، چکسواری نے جیڑے لوگ ہیں نا، انہاں واسطے بہت زیادہ سہولت ہے کہ انہاں نا بہت زیادہ ٹائم جیڑا نا او سیو ہوسی۔ اور انہاں کی اسلام گڑھ جیڑا بازار ہے نا، اس رشے چ نہیں جانا پین لگا۔ مین اس بائی پاس کی بنانے نا مقصد اے ہے۔ جس طرح اساں اتھوں جانے آں نا، ایئرپورٹ جانے آں یا پنڈی اسلام آباد جانے آں، تاں اساں نی ترجیح ہونی ہے کہ اساں بائی پاس اپر جاں، جیڑا دینہ پہنچنے آں نا اساں نکودر تو اگے۔ تے کیاں کہ بازارے جاساں نا تاں اساں پتہ کہ اساں پھسی جانا ہے۔ اس وجہ تو جیڑا نا اس بازار وچ ویسے وی جیڑا نا ٹریفک نا رش بہت زیادہ ہونا ہے اور رانگ پارکنگ ہے جیڑی، اس نا بہت بڑا ایشو ہے۔ اے جناب، ہن آستہ آستہ اساں پہنچی آئے آں پلائی موڑ۔ اس جگہ تک اے روڈ جیڑی ہے نا فائنل ہوسی۔ جیا جا روڈ نا تساں میرپور سائیڈ پر انٹرنس تکی ہے نا، اوہ جی روڈ جناب بنسی، بالکل پلا تو لے کے اس جگہ تک کمپلیٹ روڈ بنسی۔ اور بہت جلد جناب اس روڈا نا کم جیڑا نا او سٹارٹ ہوئی جاسی۔ اس نیاں سائیڈاں پر فٹ پاتھاں بنسن، جتھے جتھے نالیاں نی ضرورت ہے اتھے نالیاں وی بنسن، میرپور سائیڈ پر وی اور اس سائیڈ پر وی۔ اور فیر انشاءاللہ پراپر جیڑا نا اس روڈ کی تیار کیتا جاسی اور فیر اس کی عوام واسطے نا کھولیا جاسی۔ اے پہنچی آئے آں جناب اساں پلائی موڑ، اے سامنے پیٹرول سٹیشن اور اس سائیڈ پر اسلام گڑھ بازار۔ کیا خیال ہے؟ بازارے نا ویو تساں تکائی چھوڑیے نا، میں اتھا ولاگ اینڈ کراں، فیر کئی بندے ناراض ہو جانے نا، آخنے کہ تساں بازار نہیں دسیا۔ کافی دفعہ ماڑے نال اس طرح ہوئی چکیا ہوا ہے۔ لہذا ہے تاں اج جمعہ ہے اور جمعے نے دن اساں پتہ نا بازار اکثریت جیڑے شاپاں نا او بند ہونیاں ن۔ کھانے پینے نیاں شاپاں جیڑیاں نا اوہی اوپن ہونیاں ن۔ اور اس ویلے تکن لگے اساں ملا جلا رجحان ہے۔ اس سائیڈ پر ہے نفیس نی برانچ ہے۔ ہن پہنچی آئے اساں مین اسلام گڑھ چوک۔ اور اے سارا او ایریا وے، اج تے جمعہ وے نا، اتھوں آسانی نال اساں گزری آئے آں۔ ویسے نارملی جس لے وی اتھوں گزرو نا، تے اے روڈ جیڑا نا بلاک ہی ہونی ہے ہمیشہ ہی۔ اسی جناب اج نا سپیشل ولاگ، تساں کی رٹوہ ہریام برج نی ٹاپ سائیڈ نی ساری اپڈیٹ دتی ہے۔ اور ریفلیکٹر جڑا وہ وی لان لگے ہوئے نے، اس تو بعد سولر پینل اور لائٹاں جڑیاں نے وہ وی لگن لگیاں نے۔ اور باقی جناب تساں کی روڈ نا ویو وی تکایا ہوا ہے اسلام گڑھ سائیڈ اپروں، تے اور اسلام گڑھ بازار نا وی جناب تساں کی ویو تکایا ہوا ہے۔ تے ہن اس ولاگ وچ میکی اجازت دیو، میں کہ ہن کتھا کھلی کے پھر ولاگ اینڈ کرساں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کری چھوڑے۔ تساں ساریاں نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا بہت بہت شکریہ۔ اللہ سوہنے نے حوالے۔